बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुआए हाजत व मुश्किल कुशाई। जो शख्स भी रोज़ाना सुबह शाम इस मुक़द्दस दुआ को सिर्फ एक मरतबा पढ़े या सुने, अल्लाह ताला उसकी तमाम हाजात को पूरा फरमाएगा, तमाम मुश्किलों और मुसीबतों से उसको छुटकारा अता फरमाएगा। अगर कोई शख्स किसी परेशानी या मुसीबत में मुब्तला हो तो उसको चाहिए कि रोज़ाना फजर और इशा की नमाज के बाद इस दुआ को 3 मरतबा पढ़े और सुने। इंशाअल्लाह इसकी बरकत से अल्लाह ताला उसकी हर परेशानी और मुसीबत को ख़त्म फरमा देगा। वीडियो को लाइक फरमा दें और पूरी तवज्जो के साथ इस दुआ को आखिर तक सुने। इंशाअल्लाह हर हाजत पूरी हो जाएगी। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या मन यरहमु मन ला यरहमुहुल इबाद व या मन यक़बलु मन ला तुक़बलुहुल बिलाद व या मन ला यहतक़िरु अहलल हाजति इलैहि व या मन ला युख़य्यिबुल मुलिहीन अलैहि व या मन ला यजबहु बिर्रद्दि अहलिद दाल्लति अलैहि व या मन यज्तबी सग़ीर मा युत्हफ़ु बिही व यशकुर यसीर मा युअमलु लहु व या मन यशकुर अलल क़लील व युजाज़ी बिल जलील व या मन यदनु इला मन दना मिन्हु व या मन यदउ इला नफ्सिहि व या मन यदउ इला नफ्सिहि मन अदबर अन्हु व या मन ला युग़य्यिरु النعمة ولا يبادر بالنقمة ويا من يثمر الحسنة حتى ينميها ويتجاوز عن السيئة حتى يعفيها إن صرفت الآمال دون مدى كرمك بالحاجات وامتلأت بفيض جودك أوعية الطالبات وتفسخت دون بلوغ نعتك الصفات فلك العلو الأعلى فوق كل عال والجلال الأمجد فوق كل جلال كل جليل عندك صغير وكل شريف في جنب شرفك حقير خاب الوافدون على غيرك وخسر المتعرضون إلا لك وضاع الملمون إلا بك وأجدب المنتجعون إلا من انتجع فضلك بابك مفتوح للراغبين وجودك مباح للسائلين
وإغاثتك قريبة من المستغيثين لا يخيب منك الآملون ولا ييأس من عطائك المتعرضون ولا يشقى بنقمتك المستغفرون رزقك مبسوط لمن عصاك وحلمك معترض لمن ناواك عادتك الإحسان إلى المسيئين وسنتك الإبقاء على المعتدين حتى لقد غرتهم أناتك عن الرجوع وصدهم إمهالك عن النزوع وإنما تأنيت بهم ليفيئوا إلى أمرك وأمهلتهم ثقة بدوام ملكك فمن كان من أهل السعادة ختمت له بها ومن كان من أهل الشقاوة خزلته لها كلهم صائرون إلى حكمك وأمورهم آئلة إلى أمرك لم يهن على طول مدتهم سلطانك ولم يدحض لترك معاجلتهم برهانك حجتك قائمة لا تدحض وسلطانك ثابت لا يزول فالويل الدائم لمن جنح عنك والخيبة الخازلة لمن خاب منك والشقاء الأشقى لمن اغتر بك ما أكثر تصرفه في عذابك وما أطول تردده في عقابك وما أبعد غايته من الفرج وما أقنطه من سهولة المخرج عدلا من قضائك لا تجور فيه وإنصافا من حكمك لا تحيف عليه فقد ظاهرت الحجج وأبليت الأعذار وقد تقدمت بالوعيد
وتلطفت في الترغيب، وضربت الأمثال وأطلت الإمهال، وأخرت وأنت مستطيع للمعاجلة وتأنيت وأنت مليء بالمبادرة لم تكن أناتك عجزا ولا إمهالك وهنا ولا إمساكك غفلة ولا انتظارك مداراة بل لتكون حجتك أبلغ وكرمك أكمل وإحسانك أوفى ونعمتك أتم. كل ذلك كان ولم تزل وهو كائن، ولا تزال حجتك أجل من أن توصف بكلها، ومجدك أرفع من أن تحد بكنهه، ونعمتك أكثر من أن تحصى بأسرها، وإحسانك أكثر من أن تشكر على أقله، وقد قصر بالسكوت عن تحميدك وفههني الإمساك عن تمجيدك، وقصاراي الإقرار بالحصور لا رغبة يا إلهي بل عجزا فها أنا ذا أضمك بالوفادة، وأسألك حسن الرفادة. فصل على محمد وآله، واسمع نجواي واستجب دعائي، ولا تختم يومي بخيبتي، ولا تجبهني بالرد في مسألتي، وأكرم من عندك منصرفي، وإليك منقلبي، إنك غير ضائق بما تريد، ولا عاجز عما تسأل، وأنت على كل شيء قدير. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. آمنت بالله، صدق الله مولانا العظيم.